الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبق نمبر 4 اس سبق کو رواں پڑھیں گے حرکات کی درست ادائیگی کا خاص خیال رکھیں حروف قریب الصوت یعنی ملتی جلتی آواز والے حروف میں واضح فرق کریں حروف قریب الصوت 16 ہیں تا ط ز ذل ل ث س ص د ض ك ق ح ح همزة عين اس سب کو ہم ہجوں کے ساتھ پڑھیں گے ابھی اور نیکسٹ ویڈیو میں انشاءاللہ عز و جل ہم اس کو رواں پڑھنے کی مشق کریں گے آئیے پڑھتے ہیں بسم اللہ الرحمن الرحیم تا زبر تا تا زیر تی تا پیش تو تا تی تو تا زبر تا تا زیر تی تا پیش تو تا تی تو زا زبر زا زا زیر زی زا پیش زو زا زی زو ذال زبر ذا ذال زیر ذی ذال پیش ذو ذا ذی ذو ضا زبر ضا ضا زیر ذی ضا پیش ذو ض ض ض ث زبر ث ث زیر ثی ث پیش ثو ث ثی ثو سین زبر س سین زیر سی سین پیش سو س سی سو صاد زبر ص صاد زیر سی صاد پیش سو ص سی سو دال زبر دا دال زیر دی دال پیش دو دا دی دو ضاد زبر ض ضاد زیر دی ضاد پیش دو ض ضی دو کاف زبر کا کاف زیر کی کاف پیش کو کا کی کو قاف زبر ق قاف زیر قی قاف پیش قو قا قی قو ها زبر ها ها زیر ہی ها پیش ہو ها ہی ہو ح زبر ح ح زیر ہی ح پیش حو ح حی حو حمزہ زبر ا حمزہ زیر ای حمزہ پیش او ا ای او عین زبر ع عین زیر عی
عين بشعو ع عي عو خ زبر خ خ زير خي خ بش خو خ خي خو غين زبر غ غين زير غي غين بش غو غ غي غو با زبر با با زير بي با بش بو با بي بو ميم زبر ما ميم زير مي ميم بش مو ما مي مو واو زبر و واو زير وي واو بيش و و وي و فا زبر فا فا زير في فا بش فو فا في فو لام زبر لا لام زير لي لام بش لو لا لي لو نون صبر نا نون زير ني نون بش نو نا ني نو را زبر را را زير ري را بش رو را ري رو جيم زبر جا جيم زير جي جيم بش جو جا جي جو شين زبر شا شين زير شي شين بش شو شا شي شو يا زبر يا يا زير ي يا بش يو يا ي يو